اگر وت نزانے گڑا عالم دین ءَ جست بکاں، صاحب قرآن ءَ جست کاں، اے کئی حکم ہے؟ اللہ ءِ حکم۔ مرچی ہر کسی در کے قرآن ءَ وتی حساب ءَ سمجھگ ءِ سرپد بوگ ءِ کوشش کنگا۔ یکی بچہ انجینئری در کے، یکی ڈاکٹری در کے، یکی پلمبر والائی در کے، یکی کجام نام ءَ، گوشی قرآن ءَ وت بوان، بس یکی ملانی چی ضرورت ہے؟ ملا ءِ ضرورت نہیں۔ ای کہ یکوئی ملا ءِ بڈا کپتگا، اصل مسئلہ گوں ایشانی ملا ءَ نہیں۔ ایشانی مسئلہ گوں کیا ہیں؟ قرآن ءَ ہیں۔ ایشانی مسئلہ گوں اسلام ءَ ہیں۔ ما بار بار ای گپ گوشتا کہ ای مردم باز لبرل، سیکولر، دین بیزار کہ ملا ءِ بڈا کپتگا، ملا ءَ شگان جنا، ملا ءَ گوشی زاد ءَ بدے بلے اسلام ءَ مگو۔ ای دراصل اسلام ءَ گوشگا ہیں بلے ما سمجھگا نہیں۔ پرچہ ای ہما ترسوکیں ترو ءِ پیما نشارہ و گوشت نہ کا، نوں وتی جنک ءِ دیما کپگا ہیں، رزان نہ مشتگاں تو، گد کپتگاں چلا، پیتل تو نہ مشتگاں، نوں گوشاں کئی جنگا ہیں؟ وتی نشارے گا۔ تو ای بھی ہما ترو ءِ پیما، وسو ءِ پیما، ترسوکیں وسو ءِ پیما، ناگمان ءِ وڑے۔ ای گوشگایاں ملاہانا، بلے اصلا کیا گوشگا؟ اسلام۔ نوں ای واجہ کارا واضح کتگا وتی گپی ءِ تہا کہ قصور ملاہانی نہیں، نعوذ باللہ، کئی قصور؟ اسلام ءِ۔ کہ ای گپا ملاہانا کے سوج دیگا ہیں؟ اسلام سوج دیگا ہیں۔ نوں مسلمان باور بکنا نا کہ ای ہرچی کہ ملا ملا کنا، ایشانی اصل درد گوں ملا نہیں، ایشانی درد گوں اسلام۔ پرچہ ملا ءَ وارا قصور نی، آ قرآن مجید ءِ تشریح کاں، ہما پیم کہ شریعت ءَ گوشتا ہما پیم بیان۔ انگت ءَ قوم اگر ای وڑیں مردماں مسمجھی سرپد مبی، گڑا بزاں آیانی عقل ءِ سرا ماتم کنگ۔ اسلام ءِ سربرا اعتراض کتگا، آ وہد نہیں کہ ما اعتراضانی جواب بدئیں کہ نعوذ باللہ اسلام ءِ توکا غلامی ءِ تصور است، مردمان غلام بنائینتا، سریت رواج داتا، جنین آرا حق آئی نیم کتا۔ مردین ءَ را گیشتر حق داتا، آئی ءِ گواہی نیم کتا۔ تو اے انچیں گپاں کہ ایشانی جواب الحمدللہ عقلی و نقلی انداز ءَ موجود اَنت، بلے وہد نہ اِنت۔ اسلام ءَ انسان غلام نہ کتا، بلکہ انسان ءَ اسلام ءَ را آزاد کتا۔ حضرت عمر ءِ آ تاریخی مقولہ دنیا ءِ تاریخ ءِ تہا ثبت ایں کہ متى استعبدتم الناس وقد ولدتهم امهاتهم احرارا۔ تو کدی مردماناں غلام بنائینتا، مات ءِ لاپ ءَ چہ آزاد پیدا بوت۔ انسان آزاد پیدا بی، آئی ءَ را غلام بنائینگ اسلام ءِ توکا مستریں گناہ۔ آزادیں انسان ءَ تو بہا بکن، آئی اجرت ءَ بورے حرام ایں۔ آئی آزادی ءَ سلب مکن۔ ہاں، اے غلامی ءِ رواج اسلام ءَ چہ پیسر بوتا۔ اے گوستگیں معاشرانی توکا پیسرا بوتا۔ شکرا بگر کہ اسلام ءَ ایشی ءِ راہاناں بند کو، ایشی ءِ توکا تخفیف کو، کمی کو کہ غلام ءَ را آزاد بکن۔ روچگ پرشت، غلام آزاد۔ جنین ءِ گوما تو وتی ایلہ کو، غلام آزاد۔ کفارہ ءِ طورا غلام آزاد۔ غلام ءَ را وتی تکلیف دا، غلام آزاد۔ مردمے قتل کو، آئی ءِ بدل ءَ غلام آزاد۔ اے اسلام ءَ چو تلقین کنگا ایں غلام ءِ آزادی ءِ۔ و ہر غلامے تو آزاد کنے، آئی ءِ ہر جوڑ ءِ بدلا اللہ ترا جہنم ءَ چہ آزاد۔ اے چو